مختار، مان چوان ٿو ته هن ڀيري ڪو هاڻي نئون ملاکڙو ٿيڻ گهرجي ڳوٺ ۾. مان سمجهان ٿو، هڪڙي ڳالهه ٻڌايان، مان سمجهان ٿو هو جيڪو نه ڇوڪرا اهي ڊانسون ڪندا آهن. ناچن وارو؟ ها، اهو لاڳو ڪراء ته محفل مچي. ڇڙا هڙتالي گروپ زنداباد ڇڙا هڙتالي گروپ زنداباد ڇڙا هڙتالي گروپ زنداباد اڄ ته ٿي وئي شادي شادي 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 اسان جون شاديون ڪرايو اڙي اسان جون شاديون ڪرايو اسان جون شاديون ڪرايو اي ڌرڻو هڻو ڌرڻو هڻو اسان جون شاديون ڪرايو اڄ ته ٿي وئي شادي شادي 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 شادي. منهنجو نالو ڌنو ڌوٻي اٿو. اهڙي هڻندوسانو گهوٻي جو گهر به هٿ ڪونه ايندو. ها. ڌرڻو ڌرڻو جاري رهندو ڌرڻو ڌرڻو جاري رهندو ڌرڻو آ ڌرڻو آ جيسين تائين نه پرڻو آ ڌرڻو آ ڌرڻو آ اڙي جيسين تائين نه پرڻو آ. اڙي خاموش خاموش ٿيو ڌنو ڌوٻي جي پهريان ڳالهه ته ٻڌو نه. ڌرڻو آ ڌرڻو آ جيسين تائين نه پرڻو آ ڌرڻو آ ڌرڻو آ جيسين تائين نه پرڻو آ. منهنجا بدنصيب ڇڙو شادي هڪ اهڙو انب آ، جيڪو ڪڏهن ڪڏهن ليمي جهڙو کٽو ۽ مصريء جهڙو مٺو هوندو آهي. اهو ميوو جيڪو کائي سو پڇتائي، جيڪو نه کائي سو به پڇتائي. ان ڪري مڙي وڃو ادا، مڙي وڃو. ڇو ته شادي حقيقت ۾ مردن جي لاء تعدي آ. ڪونه مڙنداسين، ڪونه مڙنداسين. شادي ڪنداسين، شادي ڪنداسين. ڪونه مڙنداسين، ڪونه مڙنداسين. شادي ڪنداسين، شادي ڪنداسين. گلو! جي صاحب ڌنو. هنن جي شاديء جا ڄاڃي ته وٺي آ. وڏي مولويء کي به وٺي اچجان ته مان هنن جو اجتماعي نڪاح به پڙهائي ڇڏيان. ٺيڪ آ صاحب، مان هيئن ويس. بس هيئن بل ڏيندو ٿو وڃان. اڌا خيال ڪري ڄنگهان ڀڄيون آهن. ايڏي تڪڙ سيٺ ڌنو سيٺ ڌنو سيٺ ڌنو سيٺ ڌنو اڄ ته ٿي وئي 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 هاڻي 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 توهان آرام سان ويهو. نعرا لڳندا نينهن جا. سيٺ ڌنو شينهن جا. نعرا لڳندا نينهن جا. اڙي سيٺ ڌنو شينهن جا. آيو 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 آيو. گلو تون اڪيلو آيو آهين ڇا؟ او ڄاڃي ڪاٿي آهن ۽ مولوي ڪاٿي آ؟ سڀ آهن، ڄاڃي به آهن، ڍول شرنائي وارا به آهن ۽ صاحب مولوي به آهي. هنن جي شاديء جو پڪو بندوبست ڪري آيو آهيان. ڪٿي آهن؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.